بابا ته بدڪي اٿئي صحيح اٿئي. ابا ابا وڙهي پيو جيان ابا. اري اري خانو تون ته موبائل هلائي بابو به ٿو کنگهي بابا سائين ته تڪليف ته ڪانهي نه بابا سائين. هن مهل ته سمهاريومانس. هينئر سمهاريو اٿئيس پوء ڌڻيء پڇيو اٿئي دوا ڏني اٿئيس. هر شيء ڏني مان تڏهن ته ستو پيو هو آرام سان وري کنگهه اچي وتو اٿس ڇا ڪيانس. ستو پيو هي اڙي توکي ڪيترا چڪر چيو اٿم بابي سائين جو خيال ڪر بابو سائين توکي خبر ناهي مون کي ڪيڏو عزيز آ هي رلي وڇائي اٿئي. رلي ڪٿان وڇايان او رن تواري وئي هلي ٻارن کي به کڻي وئي ۽ هي تالو هڻي وئي جي ڪمري کي. ڪمري کي تالو هڻي بابا سائين دوا دوا ڏيئين دوا. اڙي ابا ڪٿي ڇورو نڀاڳو رڳو ويٺو موبائل ڏسي مان ويٺو مران هتي. نه بابا نه توکي به هن جي حياتي لڳي هي مري تون ڇو مرين بابا سائين. بابا مان به ته اهو ئي چوان ٿو نه الله ڪري توکي حياتي سدائين آباد هجي مري ته هي مري نه. مان مران. باقي نه ته ڇا. بابي سائين جو خيال ڪر بابي سائين جو توکي خبر آهي اسان جو وڏڙن جي نشاني آ بابي کان سواء ٻيو آهي ڪير اسان جو. بس هن کان سواء ٻيو ڪهڙو آ اهو ئي ته هڪڙو ئي بچيو آ. ابا الله کان ٻيو ڇا گهران الله سائين اهڙو چوڏهين صديء جو پندرهين صدي جو اولاد الله سائين سڀ ڪنهن کي ڏي فرمان بردار اولاد آ ابا پيء جي ڪيڏي خدمت ٿا ڪن بابا. بابا سائين توکان سواء اسان جو ٻيو آهي ڪير تون ئي ته هڪڙو آهين اسان جو الله حياتي ڏيئي بابا الله حياتي ڏيئي تون جو هيڏي هوڏي ٿيندين پوء اسان کي ڪنهن جي سهاري ڇڏيو ويندين بابو هڪڙو ته آهين تون اسان جو. ابا شابس بابو آ با. ابا شابس ڏيو جنهن مون پيء جي خدمت ٿا ڪيو بابا. ها تون من جي ٽاٽ ٿي هل اسان ته چئون ٿا تون سدائين زندگي وڏي حياتي وڏي هجئي جيڪو آ سو هلين ڦرين گهمين ڦرين جيڪو آ سو اسان کي به آسرو تنهنجو ئي ته آهي. ها بابا. بابا کي اڦراٽا نه کاراء اڦراٽا کارائيندين ته کنگهه ٿيندئي. ها نه. ها وڌ ۾ وڌ بابي جو خيال ڪر تر ٻر نه کارائيس ۽ دوا ٽيم تي بابو هڪڙو ته آهي اسان جو. نه نه ڪونه ٿو تر کارايان بس سڪي مٺي. ابا انهي رن تو واري بابا اهي مون کي پراٺا کارايا آهن بابا انهي تان کنگهه ٿي ٿئي بابا. ابا انهي رن هن مون کي ماريو هو بابا انهي مون کي پراٺا کارايا هن واري رن بابا مران ٿو هاڻي بابا. بابا اهڙيون رنون تو تان قربان مان ٻي شادي ڪندس. ها منهنجي به ڪراء نه شادي باقي مان ته ويٺو آهيان هڪڙو. توکي ته رڳو پنهنجو پيٽ ۾ سور آ. بابا ڪا ڳالهه ناهي تون ٺيڪ ٿي ويندين ٺيڪ ٿي ويندين ڀلي ڊاڪٽر کي ڏيکاريندوسانء ڀلي ته اصل توکي گهٽ نه ڪبي. ها بابا ها. ها ائين ڪو ڪيو منهنجا بابا. ابا خيال ڪريس مان اخبار پڙهي وٺان. ها آرام ڪر آرام ڪر بابا. بس بس بابا بس. اري ها گورنمينٽ پينشن بند ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو. ڇا ٿيو جانو؟ بابا گورنمينٽ اعلان ڪيو آ ته پينشن بند ڪري ٿا ڇڏيون گورنمينٽ تي وڏو وزن آ رٽائر ماڻهن جو انهي ڪري اعلان ڪيو اٿس ته پينشن بند ڪري ٿا ڇڏيون. هان؟ بس ڪر کنگهڻ بس ڪر. کنگهه ٿي ٿئي ابا. کنگهه ٿي ٿئي جيڏي مهل ڏس کنگهه ٿي ٿئي گهاگهارا ويٺو اڇلائين جيڏي مهل ڏس گهاگهارا ويٺو اڇلائين تنهنجي ڪري منهنجي مائي به هلي وئي آ هيڏا کڻي گهاگهارا ٿو اڇلائين فرش تي ٻارن کي ڪرونا ٿيو هو جيڏي مهل ڏس کنگهه تيڏي مهل ڏس بس نٿو ڪرين رات جو به ننڊ حرام آ جيڏي مهل ڏس کئون کئون کئون. ماٺ ڪري ويهه. سڄو ڏينهن تون به منهنجي پويان ويهاري ٿو ڇڏين انهيء مٿان. مان به ڏسي ٻئي ڪنهن ڌنڌي ڌاري سان لڳان نه، سڄو ڏينهن انهيء مٿان ويهاري ٿو ڇڏين. بس ڇڏيس ڇڏيس بس هاڻي ڪهڙو فائدو، پينشن هونئن ئي بند ٿي ٿئي. هلو. هونئن ئي ڪم جو ڪونهي ڪو. پيو کنگهه. کنگهه کنگهه پيو هل. اڙي هاء ري زمانا هي، اڙي هاء ري زمانا هي، ڏسو زمانو، اڙي هي فرمان بردار اولاد ڪهڙو آ، اڙي پئسي کي سلام آ، اڙي پئسي جي ڪري مون مئل پيء کي ڇڏيو ٿا وڃن، اڙي مون مئل پيء کي ڇڏيو ٿا وڃن، اهڙي زمانا هي. هاء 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 چڱو ٿيو ڀلا ڦٽ واندي ٿي جان ڇٽي. جانو به سڄو ڏينهن پوڙهي جي مٿان ويهاري ويهاري اسان جي ننڊ ئي خراب ڪري ڇڏي. هاڻي ته ڀلا مس ئي ڪو ننڊ آرام جي ڪنداسين. ڏسان ٿي اخبار ۾ جانو ڇا پڙهيو نڀاڳي. پينشن بند ڪرڻ جو اعلان، صفحو نمبر 3. صفحو نمبر 3 ها. صدارتي آرڊيننس تي مايوسي ٿي آهي. صدارتي چيو آهي ته پينشن جي بند ڪنداسين ته بک ۽ ڏڪر اچي ويندو، جنهن جي ڪري بل اهو پاس نه ٿيو. هه معنيٰ بابي جي پينشن اڃا تائين آهي. جانو! هيڏي آ جلدي اچ. ڇا ٿيو آ؟ ڇا ٿيو آ؟ جلدي آ جلدي آ. اڙي نڀاڳا ڇا پڙهيو هو تو اخبار ۾؟ مان پڙهيو ته پينشن گورنمينٽ بند ٿي ڪري. بند ٿي ڪري ته اڳتي ته پڙهه نه صفحو نمبر 3 هاڻ پڙهه نه بابي جي پينشن اڃا تائين آهي. بابو هلي ويو ڳوٺ. اڙي بي بي. گورنمينٽ اعلان ڪيو آهي ته جيڪڏهن پينشن بند ڪنداسين ته معيشت تي وڏو بحران ٿيندو، ان کان پوء بيروزگاري وڌي ويندي ۽ جيڪو آهي سو اهو هرگز فيصلو نه ٿا ڪري سگهون ۽ جيڪو آهي پينشن بحال ڪئي ٿي وڃي ۽ ڪاميٽي جوڙي وئي آهي جن اصلاح ڪئي آهي ته پينشن هرگز بند نه ڪئي وڃي. اڙي ڏٺئي؟ ڌاڳا او هل هل بابي ڏي هل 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 بابو وڃ وڃ بابي ڏي هل ڀر وارو ڪر وڻ بابو اسان جو گابو. اڙي نڀاڳا هي بابو ته ويو هليو هاڻي هي چاچيارن ڏي ويو هوندو سڄو 1.5 لک پينشن جو چاچيارن ڏي هليو ويو. اڙي بابو ڪونه ويو ڀاڳ هليو ويو اسان جو ڙي. اي. Subscribe to my channel. And also press this bell icon.